روئڻ جو اثر ڪنهن بي وفا تي ڇو جو ڀلا ڪاسائي تڪيندو بکي يا تسي ڏي ناهي ڏسندو هو ڪنهن جي بي بسي کي او ڪٺل جانور کي کلڻ مان ٿو ڄاڻي اهو نانگ ڪارو ڏنگڻ مان ٿو ڄاڻي تيلهون ته کپر تي جوڳي کي هڪ داد ڪونهي ڪو او نرو منهنجا راڻا ڪو داد ڪونهي ڪو چتائي ڏس زماني ۾ سرڪار. چتائي ڏس زماني ۾ هلي ڇا ٿو؟ اڳي تير هو ٻرندو، هاڻي جلي ڇا ٿو؟ اونداهي اوج تي آ. اونداهي اوج تي آ. رقص ۾ آ رات پيارا، لٿو سج اڃا ناهي، ڏين چمڙا ٿا لامارا. روان ڪو قافلو ڪونهي ته بيٺا رهزن آهن مارا. او ستا پيا ٿي اڃا تائين، قيس، مجنون، پنهل پارا. نه ڪو همدرد ئي آهي، نه ڪو همراز ئي آهي، نه ڪو محمود ئي آهي، نه ڪو اياز ئي آهي، نه ڪو سهڻي. نه ڪو ميهر، لنگهي ڏس ڪير ٻيو لهرون، اهو ڪاڏهون آڻيان جيڪو، وهائي کير جون نهرون. ٽڪر ٽڪي جيڪو، اهو فرهاد ڪونهي ڪو، او نرو منهنجا راڻا، ڪو داد ڪونهي ڪو. ڪن توهان سان داد ٿيل آ. چتائي ڏس زماني ۾، هلي ڇا ٿو، اڳي تيل هو ٻرندو، هاڻي جلي ڇا ٿو، اجايو وقت ويهي، وڃائڻ مان ملي ڇا ٿو، ڇري جيڪو هڻي ڳل تي، لائين تنهن کي ڳلي ڇا ٿو. سائين پياسا خون جا جيڪي، نه تن تي تون فخر ڪر، نه اڇلاء آتش ۾ جوانيء جو قدر ڪر، سگهڙ سالڪن وزن هن ڳالهه جو توريو، اهو جيڪو ڪن ڇني سڄڻ اهو سون ئي گهوريو. غم روز جو به گذريو، گلڻ ڪنهن کي ياد ڪونهي ڪو، او نرو منهنجا راڻا، ڪو داد ڪونهي ڪو. سرڪار موٽي اچون پنهنجي پروگرام تي. باقي ڀاڪي ڀاڪر وجهي پرچائي ٿو، ڀلي پرچائي ٿو، روئڻ تي نه رنجش ڪا ايڏي ڪبي آ، اڃا به انهيء کي ڪا آٿت ڏبي آ، نه مظلوم دل کي ڏبي ڪا ڇٻي آ، متان دل ڪنهن جي ڦاٽي نه پوي ڪا، ٽٽي من جي نه ماٽي پوي ڪا، ايڏو ڏاڍ دلبر ڪبو يار ناهي، هيئن ٿوري ۾ ٿڪجي ڪبو ڌار ناهي. سرڪار اسان جا سگهڙ وري به چوندا ته ايڏهين ڪاڏي لڙي وئين؟ بابا مان مڙئي ڏسان ٿو روحن کي جتي لڙي ويا ته وري پنهنجي موضوع تي موٽي اينداسين ڇو جو محبوب مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ميلاد جو پروگرام آ. عامر بت راشا سرڪار صبح جو اٿي ٿو ته ڏسي ٿو ته هوا جيڪا اچي ٿي هير جاڏهون اچي ٿي معطر آ، خوشبودار آ ۽ دنيا جي ڪايا جيڪي آ پلٽيل آ سڄو نظارو نئون ٿو ڏيکارجي. ڇا رنگ آ؟ وڃي پنهنجي بت خاني ۾ ڏسي ته اهي بت به اونڌا ٿيا پيا آهن سجدن ۾. هاڻي پنهنجي دل کان سوال ٿو ڪري، ان کي ضمير جواب ٿو ڏئي، چئيس ٿو ته ڳالهه ته ساڳي آ، پر آهي ڪهڙي شيء؟ پوء سمجهي ٿو ته سائين کي جواب حق اچي ويو آ، باطل باطل جهڪي پيو. سرڪار حق پهتو جڏهن ته اهي بت به اونڌا ٿي ڪري پيا. هاڻي اي دل ڇا ڳالهه، ڀلا ڪهڙي خبر آ، نئون رنگ، نئين بوء، ڀلا ڪنهن جو اثر آ، معطر آ فضا، هر چيز منور آ، تاريخ رات جو هي ڪهڙو سحر آ، هي ڪهڙو رحمت يزدان کي اڄ جوش اچي ويو جو هن پٿر کي به سجدي جو هوش اچي ويو. صدا ضمير جي ۽ دل جو هي آواز آ، هر چيز آ ساڳي، نئون مگر انداز آ، نغما سرا جنو بشر ۽ نرالو ساز آ، خزان رسيده گل تي قدرت جو ٿيو راز آ، يارن جو مددگار بلڪ رحمت اغيار جي آمد آ، اي اجڙي ويل چمن ۾ گويا بهار جي آمد آ. مرحبا مرحبا مالڪ هر دو سرا آيو وارث تاج نبوت فخر انبياء آيو رحمت ٿي دو عالم تي اسان ڏي مصطفيٰ آيو ڇا چئبو حسن ناهي تشبيهه برابر اهو خورشيد هيو ذري رخ نور انور انهي خورشيد کي به ذرو نور جو مليل هو. انسان کي ڪهڙي مجال آ جو حمد و ثنا ڪري، هي تخيل به پنهنجو پاڻ سان نه هرگز وفا ڪري، ڪاتب نه شهنشاهي لکڻ ۾ صفا ڪري، هر ابتدا کان هر انتها کان هي ٿو نئين سر ابتدا ڪري، جاٿي قريبن جو شان انسان جو ذهن دماغ کٽي پوي نه اتهون ڪريمن جو شان شروع ٿئي ٿو. سرڪار انسان کي ڪهڙي مجال آ جو حمد و ثنا ڪري، هي تخيل به پنهنجو پاڻ سان، ڀلا محمد جا عرش مولا تي گڏ ڪو گهڙيون گذاري ته سمجهون، اچڻ سان سندن کي هويا سينڌيون سرما، سڄڻ هيئن ڪو پنهنجو سينگاري ته سمجهون. سرڪار انهن جي لاء سوال آ جيڪي ڪريم تي سائين کي چوان آڱريون ٿا کڻن ته هيئن به هيو هيئن به هيو. انهن کي تو سوال آ ڀلا تون هيئن ڪري ڏيکار محمد جان عرش مولا تي گڏ ڪو کڙيون گذاري ته سمجهون اچڻ سان سندن کي هيا سينڌيون سرما سڄڻ هيئن ڪو پنهنجو سينگاري ته سمجهون چوڻ سان ته چنڊ به ته بي ساهي شيء آ پر اشاري سان اڌ ڪو اڏاري ته سمجهون حشر ۾ جو هر هڪ جو پڇندا سڏيندا ايئن ساٿ ڪوئي سنڀاري ته سمجهون صبح ۾ منجهند ۾ يا ڪٿي شام ويلي هيء بدن بنا پاڇي بيهاري ته سمجهون رهي تاج شاهيء جو مالڪ اي پيرل گهڙي هڪ به غربت جي گهاري ته سمجهون. سرڪار! انسان کي ڪهڙي مجال آ جو حمد و ثنا ڪري، هي تخيل به پنهنجو پاڻ سان نه هرگز وفا ڪري، ڪاتب نه شهنشاهي لکڻ ۾ صفا ڪري، هر ابتدا هر انتها کان هي ٿو نئين سر ابتدا ڪري، هي آ حسين. حسن کي به جنهن تي ناز آ، اي دلبر سندي ديد تي، دنيا به دمساز آ، اي نگاهه ناز تان، پردو اگر هٽي، ته اهو آهو به شرم کان، مهڻو کڻي مٽي، ڪائنات مست ٿي، سجدي ۾ سر سٽي، سرڪار گهورن ساڻ گهائي، هيئن دلڙي پيو جهٽي، پر جڏهن هڪ بار دلربا جو ديدار ٿي پوي، ته قربان هزار ڪار سان هي ميخوار ٿي پوي. سرو قد، سيمي چمن، فخر سرو قد، سيمي بدن، فخر چمن، محبوب آ، دندان دلبر جي اڳيان، اهو موتي سچو مرغوب آ. هلت حاڪم جي اڳيان، اهو مور به مغلوب آ. خود خدا طالب ۽ هي سندس مطلوب آ. گر ملي پٿر کي، گر ملي پٿر کي، ذرو نور جي بيزار جو، ته اظهار ٿي هڪدم وڃي ات حور جي هٻڪار جو. گر نور محمد جي سرڪار جلوه نمائي نه ٿئي ها، جي ڪريم جو هن دنيا جي تختي تي اچڻ نه ٿئي ها ته هي 18,000 مخلوقات ئي نه ٿئي ها، ڪا شيء نه ٿئي ها. گر نور محمد جي جلوه نمائي نه ٿئي ها ته قسم آ خدا جو خود خدائي نه ٿئي ها، نه ٿئي ها ڏينهن ۽ رات، نه سانجهي سوير ها. ڪري ڪير ڪو گناهن جو انڌير ها، ڪري کڻي ڪير ڪو سائين توحيد جو پير ها، خدا ئي خدا بس هڪڙو هجي ها، خدا کي خدا ٻيو چوي ڪير ها، خدا سان گڏ جي مصطفيٰ ئي نه ٿئي ها ته قسم آ خدا جو خود خدا ئي نه ٿئي ها. هي ملڪن ته منهن ڦيريو، آدم ڊراهه، عبادت لاء اسان آهيون، ان جي ضرورت ناهي، وري خدا چين ڇا توهان نه ٿا ڄاڻو جو ڪجهه انهيء ۾ آهي؟ چئبو ته گهرج هيس پنهنجي گهڻي، نه ته ڪنهن چيس ته آدم ٺاهه، آدم ۽ حوا جي جدائي نه ٿئي ها ته قسم آ خدا جو خود خدائي نه ٿئي ها، پاڻيء تي پاهڻ لڏائي ته لڏائي محمد، زمين تي عرشن کان چنڊ سڏائي ته سڏائي محمد، خدا جنهن کي پڪڙي وري ڇڏائي ته ڇڏائي محمد، هي رٺل ٻانها رب سان وري گڏائي ته گڏائي محمد، هن برن ساڻ ڀورل جي ڀلائي نه ٿئي ها ته قسم آ خدا جو خود خدائي نه ٿئي ها، ڀلا تون ۽ مان هي 18,000 مخلوقات ڪنهن لئي ٿي؟ سج، چنڊ، تارا، ڪتيون، هي ارض و سماوات ڪنهن لئي ٿي؟ ڪعبو، قبلو، صلوات، قرآن، صلوات ڪنهن لئي ٿي؟ هونء ته ننڍڙي آ، پر وڏي 18 ورهيه رات ڪنهن لئي ٿي؟ بسم الله. سرڪار، هونء ته ننڍڙي آ، پر وڏي 18 ورهيه رات ڪنهن لئي ٿي؟ مولا کي محبوب جي سڪ سوائي نه ٿئي ها ته قسم آ خدا جو خود خدائي نه ٿئي ها. ڀلا رات ڏينهن روئي رب کي ريجهائڻ وارو ڪير هو؟ سر سجدي ۾ رکي ٻاڏائڻ وارو ڪير هو؟ اسان ٿورائتا آهيون پنهنجي پالڻهار جا، ڪروڙين قربڙا ڪيل آهن ان ڪلتار جا، سائين ٻين تي به گهڻا ڪيائين احسان پنهنجي پيار جا، ليڪن هيئن نه در کليا ڪنهن لاء غيب ۽ ديدار جا، اها ملڪيت آ محمد جي، خدا جو قسم آ، خدا کان پوء محمد آ، ٻيو قصو ئي ختم آ. هيء اها ئي هستي جنهن کي درختن به جهڪي سلام ڪيا، انسان ته ڇڏ پر بتن به جهڪي سلام ڪيا، عربي احمد جي آئي، عربي احمد جي آئي، هيء ڪتن به جهڪي سلام ڪيا، رحمت آ جهان تي، تاجدار حرم آ، خدا کان پوء محمد آ، ٻيو قصو ئي ختم آ. ڀلا ڇو ٿي رنو ٿڙ کجيء جو؟ هرڻيء تي ڪهڙو بار هو، جنهن لئه واپس وري پئي؟ سو الله جو دلدار هو، وري ازدهان ڪنهن جي ڪري وسايو وڃي غار هو؟ سائين مطلب ڏنگڻ نه هو هن جو، رڳو طالب ديدار هو. اڪثريت ۾ محمد سان هنيو ڪنهن نه دم آ. خدا کان پوء محمد آ، ٻيو قصو ئي ختم آ. محمد بچل ڳالهه وڻي ٿي نه؟ سرڪار ڪڏهن چنڊ پيو چيري ته ڪڏهن سورج اڀاري پيو ڇڏي، ڪڏهن جيئندا پيو ماري ته ڪڏهن مئل اٿاري پيو ڇڏي، ڪڏهن پاهڻ پيو تاري ته وري ڪڏهن ڪاٺيون اڏاري پيو ڇڏي. خود خدا هن جي ڪري اهي راتيون به بيهاري پيو ڇڏي. قادر جو مٿس ڪيڏو ته ڪرم آ. خدا کان پوء محمد آ، ٻيو قصو ئي ختم آ. ڀلا ڪاٿي قدم ڪنهن جا، ڪاٿي گهوٽ گهمائڻ پيو وڃي، ڪنهن جي ڏنل هيس دعوت، ڪير کائڻ پيو وڃي، روبرو الله سان ڳالهائڻ پيو وڃي، تو اسان گنهگارن جون بديون بخشائڻ پيو وڃي. ڪاٿي قدم تنهنجا، ڪاٿي گهوٽ گهمائڻ پيو وڃي، ڪنهن جي ڏنل هيس دعوت، ڪير کائڻ پيو وڃي، روبرو الله سان ڳالهائڻ پيو وڃي، تو اسان گنهگارن جون سائين بديون بخشائڻ پيو وڃي، بي سهارن جو سهارو آ، او گلڻ ڪهڙو غم آ، خدا کان پوء محمد آ، ٻيو قصو ئي ختم آ، اسان ۾ ڇا ٿي لڌو، اسان ۾ لال ڪهڙو هو، هر ڳالهه ۾ هيڻا، اسان جو حال ڪهڙو هو، نيڪي ۽ بديء جو، اسان وٽ مال ڪهڙو هو، نه نماز، نه روزو، ٻيو اعمال ڪهڙو هو، جيئن ٻيڙيون تريون اسان جون، ايئن ٻئي ڪنهن جون ترن نه ٿيون، اها آهي محمد جي مهرباني جو اهي شڪليون ڦرن نه ٿيون. سرڪار برباد ڪيئن ڪيو؟ قوم لوط کي ڌڻي ڏس، ڀولا باندر بڻجي ويا، عيسيٰ ڏي اک کڻي ڏس، ڪيئي نيل نهوڙي ڇڏيا، قوم موسيٰ سان ڇا بڻي ڏس، وري اسان ڪيڏا گنهگار آهيون، هي دل پنهنجي تي هٿ هڻي ڏس ته به رحمت رسي ٿي، ڇپان ڪرن نه ٿيون، اها آهي محمد جي مهرباني جو شڪليون ڦرن نه ٿيون. اڳتي نه ويو عربي سرڪار ٻڌائين دانهون درد ماريء جون، جا ڦاٿل هئي ڦنڌ ۾، ته هرڻيء ويچاري جون، جابر جا پٽ جيئرا ٿيا، کليون راهون انصاريء جون، صدقي سهڻي جي، بازو شڪاريء جون، اي باهه ۾ ٻرن نه ٿيون، اها آهي محمد جي مهرباني، جو شڪليون ڦرن نه ٿيون. تون ستل سيج نبي غار ۾ سجدا ڪري، تو اسان جي واسطي روئي، رڙي، سڏڪا ڀري، بخش امت يا خدا، پيو رب کان دعائون گهري، ان مهربان کي ڏسي، ڏني آ ٻڪرين به دل ڌري، عشق نبيء ۾ روئن ٿيون، چرن نه ٿيون، اها آهي محمد جي مهرباني، جو شڪليون ڦرن نه ٿيون. سرڪار. دک درد اهنج ويا، صدقي رسول جي، ٿي اسان لئه سهنج ويا، صدقي رسول جي، 50 مون ٿي پنج ويا، صدقي رسول جي.